دوستو اسان هينئر جيڪو آهي ڊيڻيسر فارم تي بيٺل آهيون. هي ماشاءالله تمام بهترين هڪڙو باغ آهي، توهان ڏسي سگهو ٿا. هي دوست آهي ڇوڪرو، هي جيڪو آهي ڪڻڪ اڇلي پيو مورن کي جيڪو آهي هتي ماشاءالله هڪڙي سنڌ جي سونهن به آهي. سو هنن کي جيڪو آهي ڪهڙي طريقي سان سڏي ٿو داڻي پاڻي جي لاء، ڪيئن اچن ٿا اهو توهان کي ڏيکاريون ٿا اسان. دوستو هي ڏسي سگهو ٿا، هي ڪجهه ٻه ٽي مور آيا آهن اهڙي طريقي سان ان جي جيڪو آهي آواز تي. سو هر جڳهه تي مور ڪونه ٿا اچن. اڄ ٽيم هينئر ڪاڙهي جو آهي، سو ان جي ڪري جيڪو آهي هتي جيڪو راکي آهي هو چوي پيو ته يار ڪاڙهي جي ڪري گرمي آهي وڌيڪ، جنهن ڪري جيڪو آهي گهٽ پيا اچن. باقي هي ٻه ٽي مور آيا آهن، ڏسي سگهو ٿا بيٺا آهن.